Okay، كانوا بالسما، كان واحد طب already اتوقع. وين طب؟ راحوا هناك airport، بس في team برا الصوب الثاني بال warehouse. Okay، صوب الاعلام اللي برا صح؟ ايه، بس خلينا نستخدم ال buy اول بعدين نروح لهم. نسيت اخذ جنطة medium بالغلط، طبعا عندي واحدة. معلش. يعني بوتات زيادة. صاروا تيمين برا، واحد عند المكان البنزين واثنين برا ال warehouse. في UAV؟ شريته انا. Okay، تعال تعال، هاي جنبه، تعال. بس خل اروح على اخذ لي سلاح ثالث. وفي واحد برا كنا عند ال buy، شوفه بالنص. Okay، لا كان بالسماء يمكن. لا، ما اتوقع bot، اتوقع. جاهز. راح اطب فوق البيت. Okay. هليكوبتر. سوف شوف واحد هنا تحت. Down. نحتاج نشيك ال buy حق self. سيارة ما ادري كم واحد فيها. Okay، يعبي بنزين. ايه، دير بالك راح يجون لي صوبك يسار. بحاول الحق على ال buy اللي بالنص، اشوف اذا فيها شيء. انا عندي صندوق armor وثلاث air strike ات و pistol. Okay، صندوقين طاقات وصندوق armor و position closer، بس احتاج اشتري sniper. راح العب بس فردين ويا شو اسمه ال AR و sniper. Okay. اقدر اقط لك فلوس اذا تبي تشتري شيء احسن من ما في الفردين. شيء ان شاء الله. يلا okay. انا لأن كان عندي الفردين قطيتهم، اخذت فنك احسن. بس احتاج self. مو مبين احد. المفروض انه في team airport، الاثنين اللي قلت لك عنهم كانوا نازلين بالسما، اذا مو اكثر بعد من team. Unlock black site. ليش يطلع لي unlock black site شي ثابتة على الشاشة؟ لان احنا already اخذنا ال stronghold، وانا اخذت المفتاح وبعدين رديت قطيته، فخلاص تثبت دام انا اخذت المفتاح. زين انا طلع لي self، هاك المسدس. مشكلة ال black site اتوقع في اي، شوفه صوب downtown فوق وايد بعيد، يعني لو كان هذا اللي هني كان قلت لك نسويه على طريقنا، بس عشان شي قطيت المفتاح. في team يسار عند السيارة. السيارة القريبة ولا البعيدة؟ البعيدة. هذه. Okay. في team قدامنا فوق عند الباي، احنا نحتاج نروح من اقصى اليمين هني هم. واحدة من القيوم البطة طاح مال ال nuke مالهم هني على هالتلة، وهم يقدرون يقعدون بهوتيل وبس يشوفون ال bomb طول الوقت، بس ما قدروا يزرعونه، لأن كل ما يروحون يزرعونه في sniper قاعد لهم بزاوية حاقطهم عدل، وهم ما يدرون من وين، والثلاثة اللي راحوا يزرعوه ما عرفوا من وين قاعد ينطقون، فما قدر يساعدهم. قاعد يقول لهم يعني انا ايش دراني من وين قاعد تنطقون، اذا واحد منهم قاعد يصرخ يقول عندي عندي، اخر شيء شغلوا advanced UAV ماكو احد يمه. مصيبة هذه، انت قاعد تنطق ما تدري من وين قاعد تنطق، شلون اقدر اساعدك انا؟ تبي نطلع عليهم اللي بهالبيت نشوف شنو وضعهم؟ واحد هم بهالغرفة، آخر واحدة فوق. تبي ن push؟ ما أدري شنو حاطين داخل. Top top shield up down. Finish. في team ثاني وراهم جاي، ها دير بالك انا جاي لك. Position انا تحتك. Position هذا الشيء داخل هو عندك. طالع لي الصوت تحت فجأة فوق. لا صوتي انا تحتك. زين في team ثاني جايين، انا بروح ال tower. عندك UAV ولا لا؟ لا قاعد اشوف لو في gas mask راح اشيله لك. Okay دير بالك من هذول الاثنين جايين لانهم مشغلين UAV. انا قاعد اصعد ال tower دام عندي self. Okay. Okay. اللي بالدور الارضي ده. Okay. انا فوقهم. Okay. Okay. إيه. واحد واحد قطع علي air strike. دير بالك. فنشت اللي فوق، باقي واحد. Okay. دمجته. Okay وياك انا. دور هذا. Top top يمكن. دير بالك، خلنا ويا بعض. اتوقع في لغم فوق او شيء، في شيء إيه. يطق الدش الاحمر. Suppressor بالبلكونه يمين اتوقع، دير بالك. فوق. Okay لازم ينزل. نزل. مو زاويتي. Team واحد بس قريب. حطيت لك انا، شيلهم. شغلوا UAV، يمكن هذول تيمين صاروا. Okay. او قاعد ادور جنب الاحمر لان ال gas mask اللي عندي الظاهر قطيته انا. تعال تعال، في وايد عنده precision اذا تبي Okay. تشيل. بس دير بالك ان ال team جايين. Okay. Okay شلته. وايد سيء zone. هو الافضل ان نحاول نروح نخلص على هذاك او خلينا نروح نطب من Yeah. يمين، خلينا نروح نطب من يمين. نزل هو. اذا نقدر نوصل التورات الاحسن يعني. انت ال construction. Okay. بعدين. فهمتك. سوي reload. في عندهم team already. Okay. تعال تعال دقيقة، لا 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 لا. نقدر نروح بالنص على طول اذا تبي. خلينا ننط من هني، تعال. إيه، في واحد بس مبين بالنص اذا تبي نروح already الحين نحاول نأمن المكان. يلا راح اطب انا من هني فوق، راح اصعد. ما تحتاج تصعد فوق. Okay قريب هني. كان تحتنا هو هني سولو. عندك صندوق طلقات؟ ايه. قطة اذا تقدر. تو قاعد يصعد ترى. يلا. انا اللي قطيت. اتذكر اخر مرة لعبنا هني. كاو كاو هني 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 على هالبلكونة. ما ادري اذا واحد ولا اثنين. شفته من ورا، من ورا بالزاوية من ورا. هذا راح، ما ادري اذا هو نفسه اللي انت شايفه ولا لا. في mine Okay. محطوطة على الموبايل. انت اللي ذبحته هذا؟ لا لا لا، هناك ورا. Okay okay بس. Okay لازم نروح tower. نشوف بس عنده gas mask. Okay. ايوه gas mask. بحاول عايد. اشوف ال buy اذا فيها UAV. Okay. Okay. Jailbreak اذا متنا نقدر نرد على طول. ماكو UAV بس اكو self و gas mask ذهبي اذا تبي. Okay. من وين كانوا يطقون كلي ولا من ورا، من ورا في صوت stun او فلاش. إيه. اتوقع فجروا ال mine مالي. يبين لك اذا انفجر على الخريطة ولا ما لا، مش عارف. اذا انفجروا من غير ما احد يتعور ما اتوقع يبين. احد مات ال tower اليمنى. اتوقع مو safe نصعد. تبي قطة position نصعد؟ لا، ما لا، تبي؟ ما يسوى، ما يسوى. نقدر ننطر نشوف ال zone وين. دير بالك. شوف هالمبنى زين، بعدين في gas station. في صوت واحد قريب يسار. ايه فوقنا. قطع علينا ال sniper. تحت يسارنا، يساري انا. زين، تبي نقدر نصعد فوق ونطب بعدين فوق المبنى. اتوقع في team فوق أرض. Okay. ما ادري هذا صوته هني بدور الارضي ولا لا. تعال معي، تعال معي، خل فاضي. اي كهو فوق اثنين. يمين. تعال معي. واحد يسارك، يسارك اتوقع، دير بالك. راح. لا قاعد يصعد، قاعد يصعد المكان اللي احنا صعدنا. Okay قاعد بطاقة. خليني اشوف عندهم UAV. ما حد، بس سلفات و precision full. Okay. زين راح اقط صندوق armor عشان يصير عندنا. هني في واحد وفي صوب ال tower. إيه. على اليمين. هني تقريبا المبنى هذا اللي قلت عنه. Okay احنا الافضل ان نلعب يسار اتوقع. ما يحتاج نستعيد. Okay. يمكن. هذا ال air strike مو مالنا صح؟ لا اول واحد مالنا، الحين مو مالنا. عندك صندوق طلقات ثاني ولا لا؟ ايه. قطه قطه عشان احط ال box ماي. انت بس اضمن انه وراك ما حد يجي، okay؟ Okay. في واحد من يسار، من يسار، دير بالك، ورا السور. ترى بس دو واحد ضدنا، الباجي سولو. نقدر ننطر هني بال zone شوي، لا تستعيل، لا تستعيل. اللي ورا السور راح وايد يمين. Okay، لا Okay، تستعيل. نحاول. Gas mask عادي، خذ راحتك. قطيت air strike على الكشك اللي بالنص. Okay nice. انا بروح اصعد فوق. في فوق gas mask ات وايد، ها؟ إيه. بس دير بالك انها تنطق بظهرك. كلهم ليس سولو علاقة. اللي ضدنا. في بعد gas mask هني، ها؟ Okay، اللي Okay، وراك. ما يحتاج اطق الكتاب لما شايفهم. Okay. Okay. واحد كسرت shield اللايفنج. اثنين ضدنا، هذا واحد، باقي واحد ضدنا. تعال على الشارع اللي بالنص.